تو واجہ سرمستر تمام زحمتایی که ما کشیده بودیم، دیگه برباد. هوا پاسگاه اومد، همه چیز ما رو جمع جور کرد. همه چی به هم ریخت، بچه‌ها ناراحت، پریشان شدن، عجیب. دیگه همین کیایی هست اونجا درس میده به بچه‌های روستا. اون پیشنهاد کرد که چی بگیرین؟ چی میگن؟ چیه، چی همچی جواز گرن؟ مجوز. مجوز بگیریم. مجوز و رفتیم دنبالش و اینا، اومدیم تربیت بدنی راسک. اینجا دنبال کاراشون بودیم دیگه. بعد به ما پیشنهاد کرد بازی کپگ رو باید شما اجرا کنید، کپگ بگیرید. همش می ملکی لیب کپگ گوشن. دو گروه میشن با هم کپگ می‌گیرن، گوندین، هردین، بزرگ، کوچک، همه اونجا کپگ بلدن دیگه. نیازی هم به این نیست مثلا ما آموزش و تمرین بکنیم زیاد. آره دیگه، این که امروز شما رو دیدیم، به خدا قسم خیلی خوشحالم. خیلی، خیلی، خیلی خوشحالم. ما ہنچو گلم واجہ ای رئیسان یاتگ مروچی روان بازدید تو واجہ مشمی وتی کپگ مو دیگه پہ بچکان بلدم ودا. انشالله که ما هم بتونیم کاری برای شما انجام بدیم. منتوار بم شما واجہ. واجہ دمان که هم بدار، بدار ندرو، کلو کی. باشگاه همینجاست؟ باشگاه نه، میریم باشگاه. واجہ وسیر کچی وشو من نزانم. بگوش تو من تنا دی گوشم من ناکوه، قرار من وسیر بیته. گوشم بیا سر زمینا. کریم! جان، جان. من درستی سرمستران ورزش تربیت بدنی استان یارتم ده پیرزآباد. برو جلدی ناکو باران بگو بیا همو دمی زمین سرا. شر، شر، تو برو، تو بیا میاره. کادو جان، تو بیا شم بچار گوشم مسوچم مرو ناکو باران توار کنو کاؤں. سلام علیک. جوڑے ڈاڈی وشاتی. معرفی می‌کنم، گوهرام، ناکو گوهرام، رئیس شورا پیرزآباد. ناکو بارانه که ناکو منه، داییمه. حالا اگه خدا قسمت کرد، حالا بذار، آقای میردوست، عضو شورا هستن ایشون. حاج آقا مولوی، مولوی پیرزآباد. آقا در خدمت شما، اینجا تشریف آوردید، برین خونه، در خدمت شما باشیم. دست شما درد نکنه حاج آقا، ما این همه راه اومدیم که بازی بچه‌ها رو ببینیم. بازی محلی جالبیه، خیلی خوبه. او سلام علیک، جوڑی وشاتی. سلام، جوڑے شما؟ سلام. جوڑے شما؟ واجہ ای واجہان معرفی کناں. ای واجہ ناکو ولید، مئی کماش سرمستر ملک پیرزآبادی. ای واجہ انور پناہ، رئیس شورا شہرستان. آ واجہ، واجہ درخشان، دہیار ملکی. ای واجہان پہ شما معرفی کنوں. ای واجہان سرمستر و رئیس تربیت بدنی استان و شہرستان. ما ادے آرتگ ای بازی امی لیبجاہ بچارن. شما باید ممنون این بچه‌ها باشین، علی‌الخصوص این آقا که تونسته دوباره این بازی رو احیاش کنن. ما باید چیکار کنیم؟ یه جایی، یه زمینی، چیزی پیدا کنید تا برای بچه‌ها یه ورزشگاه درست کنیم. بله، مئے وش وشیں جوانان اے زمین سرا لیب بکنن، باید وشیں لیب جای پشار کنگ ببیت. زمین ما در گپتہ، بلے آئی زر لوٹی، اعتبار لوٹیت. میگه آقا زمینش برادر ما، هزینه ساختش رو نداریم. خب، با توجه به اختیاراتی که من دارم، قول می‌دم این اعتبارش انشالله تصویب بشه، یه سالن خوبی برای این بچه‌ها احداث کنیم انشالله. واجہ، گوشی که اعتبار زری ما دیں شما را. شما زمین بدے گوں، بندگا بر عهده ما گوشی. زمین ما به در گپته. ہمے زمین مال بالاچی؟ ہاں، ہمشی مروچی رسوا ثواب کن کتا. واجہ برازئی کہ واجہانی کہ زادہ آتکن بگوشی اپاری وحشی لیب جاہ اڈ کن چوکان واسطہ. واجہ شمبل ہم شریں کاری کتا، چوکی آرتگ انت کو پہ لیب بازی ءَ جمع کتگ انت تو یہ کار شریں کاری، باز شریں کاری. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. یا حی یا قیوم برحمتک یا استغیث. اے اللہ تعالی، اے جوانانی کہ اے پاشگاہ واسطہ زحمت کشت، کوشش کت، اے اللہ تعالی شان قبول بفرما. اے اللہ خصوصاً شمبل کہ اے کار واسطہ انچو زحمت کشت، اے اللہ شی قبول بفرما. یا اللہ تعالی اے نوجوانان کہ جمع بوتگن شانی درجان بلند بفرما. اے اللہ تعالی شان حفظ بفرما، شان قبول بفرما. وتی باران رحمت مئی سرا و شمبلی سری سرازیر بفرما. بچہ، اشترک چو پیم نکن. من تر پیش دارن. گلچوش کنه؟ ہنگہ اڈ نہ، صبر کن. تشک، بچه تمام کنه، من برام مروارده پیش دارم که مروارده دوست بیان. مروارده شما دام بی، گن دوریم پلیوارین دوی چی دوانتی. سه که چه شوک دوتا؟ من ما مروارد که منی زانو چوشینے نہ کہ پہ پچ و گد و شان ٹہل بکنت. انچین دلسرین جودے. مروارد چارین جودے، بل تا جنیک چوکی کن. تو ہر بر مار بڈوہ بار، ہر بر مار بڈوہ بار. شر اشترک اڈ کنم. در پکا؟ داری، بر در پکا. کاکا، من ترا گا. تو کسترے؟ تو مردینی نه؟ برو دیگه. من که ترا گوشم بر در پکا، تو پچی آیگه گوشه؟ انچی آن دیگه. ناکو، ناکو، تو لوٹگا ایں۔ اوہ، اے من سنگتاں ہر ساعت دگہ یاں، ہاں؟ انا، گجری گدے گورا ایں۔ گجری گدے گوریں پچی؟ نزاناں، گجری گدے گورا ایں نا۔ وای پدا شمبل۔ ما و ہچی نکرتہ۔ تو حتما یک کارے خراب کتگ، حتما تو یک شرے اڈ کتگ کہ تو یہ لوگا در نکپگا ئے۔ من واللہ اگہ من شرے شپتہ، مردمی سر یک رندے بہ پاسگاہ مکپی۔ دگہ ہر رو آئی رندے آن۔ بلے یہ سفر اگہ من اشگے، گڑا شرے ماتے آنے آرتہ۔ ترا نہلو، ترا نہلو۔ من ما راہ سرا در بہ۔ ہر رو من ببرن پاسگاہ، دادگاہ، دمان بو۔ ہر رو ناکو باران بیا سند ایر بکن، من در کن، من آپ آبرو شو۔ ترا بلنہ گوتا بازا کنه؟ من ما جان۔ من پہل کن۔ من رو۔ دیدگ، برو بچار کئے، بگا ادا نہ۔ ادا نئے۔ یک ساعتی ما را ادا اشتا، گڑا کائے گوشے ادا نئے۔ کجے؟ شتا۔ کجا؟ پالا۔ چہ ترا مستریں مردم ادا نی؟ نہ، من بی بی ایں بس۔ پیریں؟ ہاو۔ او، یہ ہم کہ پیریں سرپد نبی۔ گڑا کئے بگا بیا راسک بانکا۔ شریں۔ راسک بانکا۔ شریں۔ یا رندی بگا؟ راسک بانکا، شریں، سرپد بوتوں نا۔ ہاں، شاباش۔ باش۔ واجہ شنبہ روزکار جا کارے؟ شنبہ روز، ہاو، ہاو، پجا کارو۔ تو چی انت؟ منی ہچی نہ، بلے جاہی یارو۔ گوشی بیایتیں راسک بانکا، وتا برسینی۔ راسک بانکا پچی؟ وشیں حالے دیونی۔ چونیں حالے؟ برندہ بیتا۔ برندہ چیے؟ چیے برندہ بوتا؟ تو پچی گل بئے؟ ہچی۔ بل حقیقت ترا بگوشوں۔ شنبہ روچکار منو۔ چی؟ ہاں، منی جندے۔ اڑے مارت کلاک زورتا؟ نہ منو واللہ۔ کارت شناسایی بدے۔ کارتا ثبت کن۔ الان دری کن۔ اے بسیجی کارت انت و اے ہم کارت ملی انت۔ شہر گشی وت انت۔ بیا سوار بی، بیا سوار بی۔ الان سوار بو؟ ہاں۔ مرد کجا اتا؟ مردمان یک حساب مروچی پچ کنن، صبح تا بیاگا کان جست گرن باریں چیزے برندہ بیتگن یا نہ۔ ما سجیں پیرزباد ترتش من لوگن در گپتن۔ 3 ساعت در جنیں، ہار بچل کہ یاتک شیدان نہ۔ تو واجہ آ خبر دیگه قصه یه هسته۔ حقیقت من لوگا اتوں۔ چی؟ لوگا اتئے؟ ہاو۔ آ بچلوک ہاں نامی دیدگیں، منی برازاتکیں۔ گو میتری کجے؟ نزاناں چی بوتا، بگو۔ وہ شمبل برد، شمبل۔ کیا؟ تو بگو کجے میتری بوتا؟ چون بوتا؟ میتری، میتری۔ چی، چی برگنتے؟ شمبل، شمبل۔ شمبل چیه؟ شمبل برد۔ که؟ نزانو واللہ، دیر تا مار است سوار کو ماشین برده۔ چی؟ شمبل برد۔ چی بیته؟ نزانو واللہ، تو من لوٹے برسوں، پیسرا سوار کو ماشین برده۔ وای بر من۔ وای منی سرا باتی، منی چاکش برد۔ وای۔ من چی کاری بکنم وتی چاک؟ تو حالا روته کجا بره؟ من راه بده، کاتا قشنگ منی چاکش برد۔ نی تو رو واتر پریشان مکن۔ من چی کار کنم؟ دار کپی بی، یواشتر بره۔ ہاں، واجہ چو بگوش۔ ہاں۔ تگل کش پاسگاہ یاتگاں۔ ہاں۔ تو شے من ہچی نہ کتا۔ من بر بری ناحق گرم برم پاسگاہ۔ ہر بر کہ من پاسگاہ دپا رو، من آروس 2 سال پشتا کپیت۔ مردم چیزی نزانه۔ مردم گوشن حتما شمبل یا شیر یا شپته برتگش پاسگاہ۔ شمبل؟ تو پچی وتا گوشے شمبل؟ آ، سجیں پیرزآباد من شمبل توار کنن۔ تہ سجل من نام شنبہ روزکار انت۔ ہاں، پمیشکا بازیں تر پجاہ نیاری۔ ہاں، من ماتا ہما دی چہ دوستی من نام پر کتا شمبل۔ من شنبہ ہوں۔ سلام علیکم۔ ہاں، من برات چیه بی؟ پاسگاہ ہچ صحیح نہیں۔ وای۔ بچہ ماشین چونی نیا؟ ماشین چنی برزیں ٹانگواں۔ پاسگاہی یا؟ نہ، بل چمشان ء۔ ہمے پاسگاہیان وڑا ات، بلے پاسگاہی نہ ات، بلکہ ہم ہست ات۔ شمبل شمی سنگتیں، یہ چند روچیں شما شریں کارے نہ کتا چے؟ ناکو مارا پرچی ور کنئے؟ منی گوہار تو کمو آرام کن۔ کجا گرش بو؟ بس شری سر ہبر کناں۔ قسم بہ خدا ما ہچ نہ کتا۔ بس ما شتگیں باشگاہ پدا آتکگیں۔ دگہ ما ہچ نہ کتا۔ گڑا پرچی برتگش؟ دگہ ہر ہبرے ہستے ما سہیگ نہ اوں۔ برو چہ آدگہ بچکاں جست بکن و بلکہ سہیگ ببنتے۔ پہ شما اجازت واجہ۔ وش۔ من گوشت کہ متچ، بلے ایشی منی ہبری نزو۔ من گوشت تا ہر جا رو ترا درگیجا۔ بیا بریم، بیا که بیاد، بیا. گوشتم، گوشتم. سلام. جا، یہ پرونده بگیر. اتاق رئیس ودان. مئے بانک نیکبہتیں مشتری، ما آزمانانی توکا تئی دمبا گشتگاں واجہ روزکار. شانس دیا. نزدیک ات کہ ای جایزہ واپس دئیگ بی. گوشتوں بژن و افسوز انت. وتی ہمکارانم دیم the, گوشتوں ہر وڑا منت بر دری گیجی بیاریتی. واجہ رئیس، اللہ شمارا حیر بدا. من ہے صحیح نہ بوتگوں، من نزانتہ، پہل کنی واللہ. پروندی توکا شر آدرسی ہم شما نہ لکھتہ، بس لکھتہ پیرزآباد. واجہ روزکار، شما مرو تا باندا 2 میلیون تومن بانک حساب بریچی. رئیس جان، 2 میلیون تومن چی واسطہ؟ ہمی جایزی کہ برندہ بوتگے، عوارض ہم کاربارانی. بلے شما بگوش، واقعی ای ماشین در ایرا منیگه؟ من باور نکن. ہاں لالے شمیگه. پرونده بیار واجہ بلوچی. شما گو یک حسابی 50,000 تومنی برنده یک دستگاه خودرو بوتگی. ارے، من ہیچ باور نبی رئیس جان. بگو من کلاگ نزوری، واللہ. نہ شمیگه. واللہ من دیگه دم برتا. چوکی کنه که بجنانی یا بگیرو زندانی بکنو. شاہی؟ تو گوشه من چون بکنم؟ مروارده بگنو که دوم بی احمقی داشته. شاہی، تو چطور دل تو بیتن تا یه تو براتا چش گوشه؟ من ما تو گوشه من چطور بکنم؟ خدا من چی برات بی برات بکنم. چی بازگه من چه بکنم؟ من گوش چیو تا بی برات، من باتا تی برات بازگه من گوش چیو. تو چطور دل تو بیته؟ بیا شراب سو. ویلکم بابا. شاہی وتی ہونا سیل مکن. رن شوہازی کنے راست. راست کجا بروے؟ کئی کے را؟ راست پاسگاہ رن. شمبل سپتہ؟ آخر پرچا؟ پی شما بگوشی، ہر آسی ہستے چہ شما دوینانه. ما چہ کجا بزانیں؟ پہ ما چی؟ اگہ ما سیلیں کار بکتیں گڑا مارا ہم گپتگانا. ہو گندے، راست گوشی. وای من سرابی. یہ من چاکش کجا انگا برد؟ چیا ببرانتی کہ بجنانتی، من دپ دماغانی خورد بکنانتی، من چی خاکی به تو سرا بریچم؟ من چطور بکنم؟ شما مردمان من چی بکنم؟ هی هی و افسوس و هزار ارمان پہ شمبلا. تو نزانے بزگیں شمبلا چی کننت؟ اودا چینچک جننت چوپن؟ بیچارگیں نازگل، تو ہنچو بیترے کہ توارا نشتگے؟ اللہ اشی ہزار و ہیر بکن، منا سنگتے ہستا، ہنچو جت، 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 چوپ، ہنچو ہونا چہ دماغان پیجار بست. نی تو ہنچو نشتگے شر چارے، رندا زانے چطور بی، گڑا ہنچو گنوک بی، و ریٹا و شیدا بی کہ لبس چکہ چکان لونجان کن. یا ماہی پورویں بس من درچکا. بس ہمے یا دست یا پد میں دست چوٹے. ہنی بیچارے. جنان چوپان، بیچارگیں نازگل، تو ہنچو بیترے کہ توارا نشتگے. اللہ اشی ہزار و ہیر بکن، منا سنگتے ہستا، ہنچو جت، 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 چوپ، ہنچو ہونا چہ دماغان پیجار بست. نی تو ہنچو نشتگ ششتر چارہ زمان چطور بکن ہنچو گنوک بی ریکا و شیدا بی کہ لیب چکا چلکان چلکان۔ یا ماہی پوریں بست من دراتکو۔ بست ہمارے یا دست یا پاد بیچارہ دست چوٹے۔ ہنی بیچارہ یا دست۔ جنان چوپان، بیا چارگیں نازو، تو ہنچو بیترے کہ توارا نشتگے۔ اللہ شہر واہ ہے، منا سنگتے ہستا، ہنچو جت، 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 چوپ، ہنچو مونا تو دماغان بیجار بس۔ نی تو ہنچو نشتگے ششتر چارہ زمان چطور بکن ہنچو گنوک بی۔ بیچارگیں عذاب دک سالیا، ہنچو گار بیگواہ بیتا کسا گواہ نکتا کہ بیچارہ کجے۔ برے بگرے بیار دی، برے بلکا بگرے بیار، برے من نزانم چون بیتی جو، برے دی من نزانم۔ شما رو چون ای چه هوایی پیر زالا دوید؟ زار شما کنم. بیار دی، من ندارم بل شما زرم، برے بگرے بیار۔ ناکو تیم شما یا نهری ده. بلے کئے شمارا گوشتہ بیایداں؟ ہنی ہنگہ ہچی دل بیتا۔ شما لوٹے میں زالکا گنوک بکنے؟ برے، برے در بی، در بی۔ یلا برے، برے ہیلا چے۔ برے شاہی۔ برے ناکو۔ اے کجا ودی کنی نورس جان؟ این پیرزال گناه داره. جنین، من تمام جاہ گشتگم، بازار گشتم، شتم پاسگاه ها، چراغ ندیستم. یک بار دیگه ترا بگی سری بدی که بیا برا. یکی خدا نیست، نابود بکن. چون سلام علیک. سلام و مرگ بی صاحب. کجا بوتگے؟ کجا گوری بوتگے؟ ہاں، تو من بگوشتو؟ من کجا بوتگم؟ پچی؟ پچی؟ شاهی تو، شاهی تو، چیو کرتا؟ چیو کرتا؟ چیو کرتا؟ صوبی دنیگه تو کجا بوتگے؟ وت بازگی ماہ تا بچار، وت بازگ نمورتا. یا کسی بگی، یا بگی، تمام بگوشو کجا بوتگو ناکو بگیری. شاهی، بس کہ ہنی واد آتکا. اگہ چواکی کتا موشی پوست کاشو. سلام، جوڑے ڈاڈے. بگا چے کتا؟ کجا بیتگے؟ من راسکا بوتگا. راسک چی لوٹتا؟ راسک چی مارکیٹ کرتا؟ شتگم بانکا. بانک، بانک گوشی مرگ، بانک گوشی کو، بی صاحب. من تمام ملک دنبال تو گشتگو. شاهی نگبهسر، تو مردم هیچ پہ خبر نیلے. یک ہنچین وش وشی حالیوں ہستے. من ما تو برو لوگے توکا. شمبل، چوشیں شریں کارے مکن کہ مردماں دیما بجنو بے عزتے بکنو. ناکو من واللہ راست گوشاں. فقط منی ترس چی انت کہ چہ منی ہبراں من ما متوسی. من ما برو لوگے توکا. تئی ما چی بے دلے نہ کہ بتوسیتے. اچھا شر شر گوش دارے. من شنبه روچکار برندهٔ خوش‌شانس بانک بیتگاں. بس کنی، بس کنی، ابا، بس کنی. چونه شماره، چونه؟ شنبل، ای چیگه خبریه؟ یکم شرم کن. بس کنی، چونه شماره؟ چونه شماره؟ ششمی نیا. گرگایی دن. سیاہ دیدگ، شر زان کئیگا۔ شمبل، نہ ترا شرم ہا، نہ ترا حیا۔ بگوش چے بیتا؟ زاناں ناکو جان چے بیتا؟ من شنبہ روزکار برندہ خوششانس بانک بیتگاں۔ بگوش باریں چی برندہ بوتہ؟ زانہ، نزاناں چی گوشاں۔ آب میوه گیری؟ آب میوه گیری نہ، چی وشیں نامی ہستہ۔ چرک گوشت؟ من بانکا، رئیس بانکا گو چیزی، چی دگہ؟ سفر زیارتی بیتا؟ سفرا نگوشاں، چی ات؟ دست، دستگاہ۔ شاباش مروارے، دستگاہ۔ یا دستگاہ ماشین نی، من ماشین نی برندہ بوتگاں۔ شمبل مارا دگہ مرچی بسیں، تو مارا باز دل سیاہ کتہ۔ راست کہ پاسگاہ بازار سرزندہ نہشتہ، تئی دنبا گشتہ۔ بہ خدا قسم، جنو ہم دا پیش بوتگنو۔ قسمم بگیری راست گوشاں۔ مرچی کہ شاں آتکگ تاں لوگ دپا بانکی کارمندان تاں۔ شمبل راست بگا چیے بیتا؟ شکرت۔ اڑے شمبے، اللہ ترا بچائینت۔ اللہ ترا بچائینت و وژنامی کو۔ تا ہمیں ہنو من دعا کتا و ذکر کتا۔ بلے منی شیرکنی ءَ نہ شموشے۔ اڑے گل جان، من وعدہ اولی نفر تر سوار بکناں۔ ہاں بابا، تر پیسر سوار کن، بارت دو پچینی تے۔ بدش من برانگو۔ شان پتو گپتہ۔ چی کنم؟ بلے گوشت شان تہ اندو کم کی۔ باز من آورم۔ شگلاتی نقشان چون مز گولی کو بل شیرن ہے۔ ناورم۔ تو بزوری۔ بیا۔ من ما؟ بیا ناکو جان۔ گیشتر من ہم زہر ہور نہ۔ ہم شام بوتن گیا۔ بشاہی چی تو۔ بیا ناکو گل جان۔ شیا بوار ندرو۔ دوری بہر ہم بدیون۔ بیا دوری جان۔ ناکو، پرو دے۔ چہ روئے؟ آ و منی بہر تاں۔ زوری، ناز مکن۔ شاہی، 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 باران، شاہی، شاہی۔ گوشن لاش در گپتہ، اینگو شوشگے ما سوردو کہ شیپ نیمگا شوشگے گرم کرا کپتہ۔ تو صحیح نہ ہے واجہ باران؟ و نازگل تا ہم قربان بیتینہ پہ شمبل یا بروت ٹالی سرا۔ تو چو مکن مارا نا؟ و اصلا گوشن لاش شمبل گے، شمبل، شمبل، شو زانے چو شو صحیح نہ چو بیا سرا نشتگے؟ نوٹو بوشتو، نوٹو تر بید از ٹوپ جنگا دیگه هیچ کاری دیگه نیستی؟ بدار بارے ترا۔ پہ منزلا جاہے رواں، جاہے کپاں، سر سر جناں۔ پہ منزلا جاہے رواں، جاہے کپاں۔ من پہ امیت تو آہگاں، من پہ امیت تو آہگاں، سر گپتگاں راہے رواں، سر سر جناں پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی، پہ وت گوشی۔ چار روچیا تریں زندگی ہستیں منا۔ راہے۔